تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 121. هنرمندان: همایون خرم، مجید نجاحی، جهانگیر ملک در این برنامه قسمت‌هایی از دستگاه شور را اجرا می‌نمایند. پایان برنامهٔ تک‌نوازان.